بتا دیں کہ کیا آپ کے پاس یہ اختیار ہے کہ آپ کسی کو انڈیپینڈنٹ ڈکلیئر کر دیں؟ No, sir, it is for the RO. He has No, to. no, no, not for the RO. It is for the candidate and the party. That's all. یہ دو افراد کے درمیان کا agreement ہے. Then the provision of Who section 63 will be redundant. اچھا چلیں سیکشن 63 کے حوالے سے یہ بتا دیں کہ جب آپ آل رائٹ اس کے حوالے سے یہ بتا دیں کہ جب کینڈیڈیٹ نے آپ کو ایک فارم اے دیا ہوا ہے اور آپ کی چارٹ کے مطابق وہ اسٹیٹمنٹ اس نے ایک پرٹیکولر پارٹی افیلیشن دی ہے، اس کے بعد اس نے جو ڈیکلریشن دی ہے وہ بھی اس نے ایک پارٹی افیلیشن دی ہے. سو دین وین یو آر تھنکنگ آف ڈکلیئرنگ ہم انڈیپینڈنٹ ویئر ڈو یو ناٹ ریکوائر اینی withdrawal فرام ہم، کیونکہ آفٹر آل دیٹس given on an affidavit نا، اٹس اے sworn affidavit. اس نے تو کہا I belong to a particular party and آپ نے کہا کہ نہیں now you don't belong to a party, you are an independent candidate. So does your process require that candidate to be confronted or be asked to withdraw that affidavit, or that just stays there and creates further confusion on the matter because you're relying heavily on this affidavit. آپ یہ جواب بہتر دے سکتے ہیں. تو you're relying heavily on this affidavit جو اس نے پہلے دن جمع کرا دیا کہ میں اس پارٹی سے بلونگ کر. اس کے بعد آپ نے اسے نہیں کہا کہ تم یہ withdraw کر رہے ہو یا تم یہ واپس لے رہے ہو، بٹ آپ نے کہا اب تم انڈیپینڈنٹ ہو گئے ہو. سو دین آپ کیسے پروسیس کیا ہے آپ کا؟ ڈونٹ یو وانٹ ٹو نو؟ ایک ایفیڈیوٹ وہاں پڑا ہوا ہے، وہ نہیں کہہ رہا کہ میں دکھا دے قانون میں نا جی showing us you're relying on the affidavits given and then when you declare them independent چلے آپ نے کر دیا بٹ آپ withdrawal نہیں مانگتے کہ جی تم پہلے بتاؤ کہ are you going to withdraw this affiliation or are you going to stick to your affiliation? Because for at least speaking for myself, if you're not going to do all of that, then showing us his original form and showing us his statements are of no consequence. کیونکہ آپ نے تو کوئی ڈاکیومنٹ نہیں دیکھا نا اس فارم اے کی اب کیا حیثیت ہے جس پر اس نے ایفیڈیوٹ دیا. ایک سوال اٹھتا ہے یہاں. چلیں آپ کی یہ بات ہم نے مان لی، ٹھیک ہے. بات یہ آتی ہے کبھی آپ ان کیسز 81 میں ایسا تھا کہ ہی گیو اے ڈیکلریشن I belong to a particular party, one, and he also gave a certificate of a particular same party and did not withdraw it, and you declared that particular that returned candidate as an independent? Lord, there are cases in which the statement in the nomination form says PTI, then and there is a PTI party affiliation certificate. And a declaration. And he did not identify. ایک منٹ. And there's a catch to it. But then he withdraws. No. آپ سے جو پوچھا جا رہا ہے پلیز آپ جواب دینا. I'm sorry, maybe I. پھر سے سنیں. He gives a declaration that I belong to a particular party. He also gives a certificate of the same party that he is our candidate for this constituency. ایسے لوگ ہیں and he does not withdraw it and you have still declared him as an independent. Sir, یہ دکھا دیں سکندر صاحب یہ دو کنڈیشنز والے ہیں. سکندر صاحب Then he withdraws. میں نے آپ سے ایک سوال پوچھا ہے کہ he does not withdraw and still you have declared him as an independent. Can you take us through the chart and let's examine? کوئی ہے ساتھ withdrawal کی میں ڈیٹ پوچھ رہا ہوں. آپ جواب دے سکتے ہیں اس کا یا نہیں دے سکتے ہیں؟ جواب تو دیجیے نا. میں اس کا جواب چارٹ سے دوں گا. Because 81 ہے تو وہ different. سکندر صاحب because no one they have آپ اپنے ان کو بولنے لگتا صاحب کو کہ ذرا جواب. سکندر صاحب they have not. sir ایک آپ کا جواب اس چارٹ میں ہے جو آپ نے خود ہمیں دیا ہے. جی لیٹس گو ٹو دا چارٹ. ٹھیک ہے سر. اس میں سیریل نمبر 12 دیکھ لیجئے، سیریل نمبر 12 پہ اور سیریل نمبر 20 پہ. چارٹ پہ جانے سے پہلے ایک فگر ذرا نوٹ کر لیں سکندر صاحب پلیز. یہاں پہ جسٹس نعیم چارٹ پہ ذرا فگر نوٹ کر لیں. فرسٹ پیج پہ کالم میں فگر نوٹ کریں ذرا. میں نے بھی ورک آؤٹ کیا. آپ نے چارٹ دیا ہے 81 کینڈیڈیٹس کا جن کو انڈیپینڈنٹ سمبل ملے. جی اس میں ذرا جو کالم ہے نا 6 کالم میں آئیے. Statement and nomination form given in declaration and oath by the person nominated belong to which party. اس میں 81 میں سے 35 نے یہ بلینک رکھا ہے. جی یہ ذرا نوٹ کریں سوال پوچھیں گے. جی ذرا آگے چلیں. وہ میں دکھاؤں گا. جی اگلا کالم ہے 35 نے بلینک لکھا، کچھ نے لکھا پی ٹی آئی، کچھ نے لکھا انڈیپینڈنٹ، اور 2 نے لکھا کہ شیل بی پرووائڈیڈ ایٹ دا ٹائم آف سمبل. 2 نے سر 2 ٹکٹ دیے. ذرا آگے چلیں پلیز، کنٹینیو کریں اس کو. اگلے کالم میں آئیے.
اگلے کالم میں ہے سرٹیفکیٹ آف پارٹی ایفیلیشن انڈر سیکشن 66 آف دا الیکشن ایکٹ 2017. اس میں 81 میں سے 48 نے اس کو نل رکھا, 48 نے. اب آگے چلتے ہیں, اگلے کالم میں آئیے اسٹیچوٹری ڈیکلیریشن ایفیڈیوٹ اکمپنینگ سیکشن 60 سرٹیفکیٹ, یہ 65 نے نل رکھا. آگے چلیں, ریٹن اپلیکیشن ٹو آر او فار الاٹمنٹ آف سمبل ٹو کنٹیسٹ الیکشن ایز انڈیپینڈنٹ کینڈیڈیٹ, یہ بھی 65 نے کچھ نہیں لکھا, بلینک. پھر سمبل 81 کو انڈیپینڈنٹ الاٹ ہوئے. جی. تو یہ مینیفیسٹ نہیں کرتا کہ پی ٹی آئی کے کینڈیڈیٹس کا نان سیریس ایٹیچیوڈ تھا الیکشن کے دن. سر یہ if I may not, can I use the word confused at least at the very least? इसमें 12 And serial number 12. But sir, Mr. Justice, that is the answer to my question. सिकंदर साहब आप तसल्ली रखें, आप एक एक सवाल का जवाब मैंने देखे सीरियल नंबर 12 और 20 पे तो दोनों ही पीटीआई हैं. डिक्लेरेशन में भी पीटीआई है, टिकट भी पीटीआई का है. जी. और फिर आखिर में वो कंटेस्ट, अगर एक ये जो दो माय लॉर्ड ने जो जिक्र किया दोनों अगर मैच कर रहे हैं जी, तो फिर आप उसको कंफ्यूज कर रहे हैं सिंबल से, उसको हम पीटीआई क्यों ना तस्वर करें. बात है ना? ये सवाल है. जैसे 12 नंबर वाला है ना, 12 में तो 12 में उसमें आपने लिखा पीटीआई सिर्फ सिकंदर साहब, लेकिन डिक्लेरेशन भी है. देखिए दो बातें ना, डिक्लेरेशन भी आ गया और सर्टिफिकेशन भी आ गया. बिल्कुल. तो इसको क्यों ना पीटीआई कैंडिडेट तस्वर किया जाए. Sir, because अगले कॉलम में at serial number 1, this is my answer, sir. And I'm sorry if I'm. ये आपका आंसर है, फिर आप सिंबल से कनेक्ट कर रहे हो ना इसको. नहीं, मगर इधर देखें, इधर उनके नॉमिनेशन पेपर में सर्टिफिकेट में कोई तजाद नहीं है, वाजे है. But then they changed their position. एक सेकंड ठहर तो जाइए ना, आप तसल्ली रखें ना. Sorry. वो चेंज नहीं कर रहे हैं, वो फिर पोजीशन आप चेंज कर रहे हैं. वो वाली आपकी बात सही है, जहां आप एक ये दे रहे हो एक ये दे रहे हो. मैं क्या करूं, मैंने तुम्हें बचा लिया, मैंने इंडिपेंडेंटली आया, चलो भाई तुम बच गए. एक दूसरा है कि वो नॉमिनेशन पेपर भी लिख रहा है और सर्टिफिकेट भी ला रहा है उसी पार्टी का, जो भी पार्टी है, तो उसको आप उस पार्टी का क्यों नहीं तस्वुर कर रहे हैं. सिंबल एक अलग चीज है, समझने की कोशिश करें, वो एक अलग चीज है. आप उसको मिक्स अप कर रहे हैं बार बार. वो आप उस पर बेशक वो उसको आप सिंबल, आप चलें सिंबल भी दूसरा देते हैं, मगर उसको तस्वर फिर भी किया जाएगा कि वो पीटीआई का है. तो ये किसी को क्या मैथ करके हमें टोटल बता आप समझे मेरी बात, आप मेरी बात आप समझ गए, आप मेरी बात समझ गए. वो तो आप बार बार जाएंगे कि वो. Yes, my lord, all I have to say, मैं बार बार उधर ही जाऊंगा, but I've noted my lord साहब. कोई हमें बस आइडेंटिफाई कर दे कितने. मैं वापस सिकंदर साहब, मैं अपने सवाल पे वापस आता हूँ. सिकंदर पे वापस आता हूँ कि आप पहले सीरियल नंबर 22 पे आ जाएं. जी सर. उसने थ्रू आउट अपने आप को पीटीआई का डिक्लेयर किया. बिल्कुल. उसने सर्टिफिकेट्स भी दिए. बिल्कुल. उसने विड्रॉल भी नहीं की. जी. आपने इसको अदर देन पीटीआई कैसे ट्रीट. सर ये उसने रिटर्न विड्रॉल नहीं की, ये उसने ओरली आके रिक्वेस्ट किया, ये उसका आंसर. सिकंदर, मेरा सवाल इससे जुड़ा हुआ है. मेरा सवाल जो आपसे कि 12 तारीख वाज द लास्ट डेट ऑफ विड्रॉल. इसके अलावा एक शख्स, एक पार्टी, देखिए एक सिस्टम होता है. विड्रॉल एज कैंडिडेट. सुन ले सर, एक सिस्टम होता है. एक पार्टी को आप कहते हैं कि ठीक है मैं आपकी तरफ से खड़ा हो रहा हूँ, पार्टी भी कोई और कैंडिडेट खड़ा नहीं करती. ये तो कल आप बिट्रे कर रहे हैं पार्टी को कि आप एन मौके पे जी मैं विड्रॉ कर रहा हूँ उससे. पार्टी के पास चांस भी नहीं है कि वो दूसरा कैंडिडेट सबमिट कर ले. सो एज फार आई एम कंसर्न, मेरे हिसाब से द कैंडिडेट हैज नो पावर टू विड्रॉ.